شاء الله، العالم تصور. هذيل اللي يدد، هذا واحد والثاني شو اسمه؟ Majesty و Princess. الله، Princess. اللي هو العربي، اللي هو اخذ الاخضر والزعفران والصمت. اليوم وصل لي عاد. ايوه، اللي في الزعفران. مع يهبل هذا. لا، ال box. هذا صدق جبار هذا. هذا ال box بكم؟ 19 بس. 19 دينار. ابوي يجنن يجنن، Majesty يجنن، هذا Princess. ده فرنسي بقى، حاجة كشمش، كشمش اسود، توت، عنبر، باتشولي، ومن الروائح الفرنسيه. الله. من النوادر عامة. هذا ال box بنات، شوفوا كم لي هذا. هذا حلو مشكنم. 80. هذا 80، ما شاء الله. اي حبيبتي، حاضر ان شاء الله، بس خليني اصور. هذا ال box اللي انتم تشوفونه موجود فيه العطرين، Majesty يجنن. هذا يجنن. Majesty. انا بكتب قاعد أرسم. وهذا Princess، هذا فرنسي شويه. وهذا بنات 80 منه. ملي. ال light والثقيل موجودين في box واحد. box واحد ب 19 دينار، يجنن. انا اليوم وصل لي من البوتيك، وصل لي من بوتيكات، بس ما مداني اصوره لان عندي تغطيه. قلت يلا اروح واشوف هناك. شميته الحين معاكم فيجنن، انصحكم فيه وبقوه. حجمينهم حلوين مشكنمين، مع انه ما شاء الله 80 ملي، 80 ملي يعني مو شويه، بس ما ادري ليش طالعين نعومين كذي، إيش حالاتهم، يهبلون الصراحه. ها، حق الجنطه. يلا، نزل من اساطير، هو من مجموعة طبعا Queen of، Queen of من المجموعة اللي قديمة معانا من زمان، نزلت بجميع العطورات المتنوعة عندها. نزلوا box اساطير عبارة عن سبراي للجسم وعبارة عن الجسم اللي هو مسك edition، اللي بريحه المسك، spray و powder. حجمهم كم؟ 150؟ دي 100 ودي 36 جرام، 70 جرام، 70 جرام. هذه هي طبعا، انا اعرف ريحتها، ريحتها وايد حلوه، تهبل. سعره كم؟ ده 22، بعد الخصم 17 600. اها، الحين بعد الخصم من 22 صار 17 و600. طبعا انتم تدرون انا اصور لكم دائما انه متوفر عندي في البوتيك، ايضا متوفر عندهم افرعهم هني باساطير، راح تلاقونه. مثل ما اقول لكم دائما، اللي يخاف يشتري مثل ما يقولون سمك بالماي، اي افرع، اي مول عنده يمه بالديره، يي ويشم. في مجموعة عجبتني وايد، هذه اقول لك حق الجنطه عشان حجمهم وايد حلو. طبعا هذا اتوقع هذه خمريات جاية باشكال والوان وايد حلوه. توني انا حطيت الحمراء، تينن، وايد حلوه. انا هذا ما ادري جايني ولا مو جايني، تصدقون لازم اكلم اساطير يطرشوا لي اياه او بوتيكات يطرشونه لي لانه حلو وايد.